يساعدنا. يا ما نداش هذا ونال دوقة سوكة سقلا. تامنا عندي توقف فارا. أمري. هذا يا سيد لو دي تي هاد لو هذا. فلي كري فل. تامي إكمنه. جي يا من ذا يطلع كذا دبر دم ولا جتورن ده وكا؟ لا باركيه من ده لاجل ما لا باركيه ولي. لو كنت تقول نيكالا شات يقول لك لو غرامة قلت لي غرامة قلت لي تاكسي راتي يا مانيلا فاينل تايم لتاكلا مامي تاكلا مدين واصلة تاكلا ايه ده بالون ده بالون ده ونالنا يا ترى هو كده يو نو ده داكلا بند باركا ولا داكلا ده داكنا انا انت انا ده هذا را موتا بوجا بكنا اسا بكرلا اتا يو ما काय पायाला लागली ली का पायाला काय धरून चावतो का तू परली बती बाबा बाबू तुमचे मोठे बाबा खालचं जाम ना तुझा तुम्ही आता कारला कुठं बसत आपण वजन काढत हंगा का सावडीन बसते 50 रुपये पाव ما بيتان 50 رفيع بعمله.